شاعر محمد عالم فرمائش ہیں، بازار آباد۔ یکے دا ناڑی اسماعیل فرمائش ہیں، سوری ظفر لنڈے فرمائش ہیں، بازار آباد۔ طارق پاہی بازار آباد فرمائش ہیں، علی جان فرمائش ہیں۔ خاص کر بازار آباد سوری امام زادہ فرمائش ہیں، وڈرا گواران فرمائش ہیں۔ جمال آنٹی گانی فرمائش بازار آباد، غلام دین فرمائش ہیں، سیوا خان فرمائش ہیں۔ نبی جان بازار آباد فرمائش ہیں، امیر خان فرمائش ہیں، حمید اللہ فرمائش بازار آباد۔ یکے سیوا خان فرمائش ہیں، ثناء اللہ بازار آباد فرمائش ہیں، امیر خان بازار آباد فرمائش ہیں۔ کوئٹہ را مسکی بائی پاسا فرمائش ہیں، سیدہ مریے بازار آباد، کہ محمد بخش کا فرمائش ہیں، ہر ناجل فرمائش ہیں، ناڑی جوندہ بازار آباد، استاد دینو بازار آباد فرمائش ہیں، منشی گل خان فرمائش ہیں، استاد شیر فرمائش ہیں، استاد غلام فرمائش ہیں، استاد نصیر فرمائش ہیں، ادا ناڑی سورا فرمائش ہیں، اکبر کنگرانی فرمائش ہیں، سنگا میں طرفا لالو کوٹا فرمائش ہیں، بھاجا فیضان مندرا دی بازار آباد، حسین بخش کا فرمائش ہیں، کہ میوا حمید کی فرمائش ہیں، بازار آباد، سنگا حیدرآباد فرمائش ہیں، صاحب نورا علیانی ہے، بازار آباد، یکے دا خاص کر ہوا بخش علیانی فرمائش ہیں، ڈیرہ بگٹی فرمائش ہیں، وڈرا جوسف پاہی ہے، بازار آباد، خدا جانے بازار آباد فرمائش ہیں۔ استاد میر گل فرمائش ہے۔ اللہ سمجھتا ہوں، اس طرح تجاری کا عارف بازار آباد فرمائش ہے۔ حاجی عظیم خان فرمائش ہے، بازار آباد۔ علی شیر فرمائش ہے، بازار آباد۔ سوری علاؤالدین فرمائش ہے۔ گنبھیر۔